അജ്മീർ തവസ്സുൽ ബൈത്ത് ലില്ലാഹി സുബ്ഹാനഹു വതആല വഇലാ ഹദ്റത്തി നബിൽ മുസ്തഫ വറസൂലിൽ മുജ്തബ സുൽത്താനുൽ അംബിയാ സർവർ ആലം ഖുലാസതി ഖായിനാത്ത് മഫ്ഖർ മൗജൂദാത്തി അബുൽ ഖാസിം അഹ്മദിൽ മുജ്തബ മുഹമ്മദിൽ മുസ്തഫ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം وإلى حضرة خلفاء الراشدين رضوان الله تعالى عنهم أجمعين وإلى أصحاب البدرين وسائر الشهداء الكرام رضوان الله تعالى عنهم أجمعين وإلى سائر الأنبياء والمرسلين والملائكة المؤكلين وسائر الملائكة المقربين عليهم الصلاة والسلام وإلى حضرة أهل بيت رسول الله صلى الله عليه وسلم وأصحاب رسول الله صلى الله عليه وسلم وآل الآباء محمد رسول الله صلى الله عليه وسلم وآل المرحومة أمة رسول الله صلى الله عليه وسلم وإلى حضرة وبيق شيخنا رحمة الله عليه وبيق مشايخنا وبيق أساتذتنا رضوان الله تعالى عنهم أجمعين وإلى سلطان الهند قطب الهند أتاه الرسول يا مربي خواجة غريب نواز معين الدين جسياس سنجر ثم الأجميري قدس الله سره العزيز كل حاجتي يا رب العالمين وإلى حضرته أزواج طاهرات أمهات المؤمنين وذريات والتابعين والأولياء والعلماء والمتقين والصالحين والمؤمنين والمقربين والمسلمين وأهل الخير الجن والإنس وأهل الخير كلهم أجمعين إلى الأرض مشارقها وإلى الأرض مغاربها كلكم لله يا رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل وسلم وبارك. صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله نظمت المدح يا الله بعون منك يا الله رجوت الفضل يا الله بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمنك رب واغفر لي ذنوب العيب واستر لي أتل في الخير آجالي بجاه شيخ أجميري صلاة الله
ياسين حبيب الله عن الحساد والظلم وسلمني وذلهم وخلصني عن الأدب بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ووسع رزق يا ربي مرامي اقلني اربي عن الأدنى سقي قلبي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بحبك أتقني راها وخير الأمل إصلاحا إلهي آتني لاحا بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وخفف سكرة الموت جدد التوحيد للفوت قين الحول ليأتي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وخفف سكرة الموت جدد التوحيد للفوت قين الأولى ليأتي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ويسر سول ملكين أتلني فوز دارين قد اغفر ذنب أبوين بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وأستاذ وإخواني وزوجات وولدان وطال المديه هلاني بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله
تقبل ربي دعواتي وأسرع كل طاعتي وأدخلني بجناتي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله تقبل ربي دعواتي وأصلح كل طاعتي وأدخلني بجناتي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وحسن ما رآه علي بحسن زائد عملي وختم المدأبد شكلي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وحسن ما رآه علي بحسن زائد عملي وختم المدغبد شكلي بجاه شيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وصل سلما على محمد الشفيع بلا وآل صحاب من تلا معين الدين أجميري وصل سلما على محمد الشفيع بلا وآل صحاب من تلا معين الدين أجميري وصل سلما على محمد الشفيع بلا وآل صحاب من تلا معين الدين أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمد يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أوصل مثل ثواب ما قرنا وادي هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وقبول منا ولم حضرة روح نبينا ومنجينا وعدينا قرة أعيننا مصطفانا محمد رسول الله صلى الله عليه وسلم يا رب العالمين أبي شيخنا سلطان الذاكرين سلطان العارفين
سلطان الهند قطب الهند عطاء الرسول أبو ربي خواجة غريب نواز معين الدين جستياسر السنجل ثم الأجميري قدس الله سره العزيز قليعته يا رب العالمين. وإلى حضرة وبق شيخنا سلطان العارفين خواجة عبد الله المولى القادري والرفاعي والجسد الصابري وسور وردة الكبر والأمداني قدس الله سره العزيز قليعته يا رب العالمين. أبيقي مشايخنا أبيقي أساتذتنا رضوان الله تعالى عنهم أجمعين. اللهم إنا نسألك أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير يا رب العالمين. اللهم اسرع بالصلاة عليهم صدورنا واحلل بها عقدة لساننا ويسر بها أمورنا وفرج بها كروبنا واقض بها ديوننا وبلغ بها أعمالنا وتقبل بها توبتنا وطهر بها ألسنتنا وأنس بها وحشتنا وارحم بها غربتنا واغفر بها ذنوبنا وذنوب والدنا ومشايخنا وأساتذتنا ومن تعلقوا بنا وذنوب سائر المسلمين والمسلمات وذنوب سائر المؤمنين والمؤمنات. سبحان الخالق النور ربنا اتمم لنا نورنا اللهم اجعلنا نورنا حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. اللهم اعزنا في الدنيا والاخره انك على كل شيء قدير. اللهم وفق لنا حج بيتك الحرام بزيارة روضة نبيك محمد صلى الله عليه وسلم مع السلامة والعافية إنك على كل شيء قدير. اللهم اجعلنا آخر كلامنا عند الموت قول لا إله إلا الله توفنا مسلمين والقنا بالصالحين وإياهم برحمتك يا أرحم الراحمين. اللهم بارك لنا رجبا وشعبان وبلغنا رمضان وانصرنا رمضان وتقبل منا في شهر رمضان. اللهم استجب دعانا بق مولانا محمد رسول الله صلى الله عليه وسلم റക്കജാ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ജമാനായ തമ്പുരാനെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ മഹാനായ ഖാജ മുഈനുദ്ദീൻ ചിശ്തി സഞ്ചരി സുമ്മൽ അജ്മീരി ഖദസല്ലാഹു സിറൽ അസീസ് മഹാന്റെ നാമത്തിൽ ഞങ്ങൾ ഓതിയ ഈ തവസ്സുൽ ബൈത്തിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ മഹാന്റെ നാമത്തിൽ ഞങ്ങൾ തവസ്സുലാക്കിക്കൊണ്ട് ചൊല്ലി ബൈത്തിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അറിഞ്ഞോ അറിയാതെ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൽ ചെറുതോ വലുതോ ആയ തെറ്റുകുറ്റങ്ങൾ വന്ന് ചേർന്ന് പോയിട്ടുണ്ടെങ്കിൽ നീ വിട്ടുപൊരുത്തപ്പെട്ട് മാഫാക്കി തരണേ നാഥ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ രഹസ്യവും പരസ്യവുമായി വന്ന് ചേർന്ന് പോയ ചെറുതും വലുതുമായ ദോഷങ്ങളെ അല്ലാഹുവേ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരിൽ നിന്ന് വന്നു പോയ ദോഷങ്ങളെ കുടുംബ ബന്ധു മിത്രാദികളിൽ നിന്ന് വന്നു പോയ ദോഷങ്ങളെ അല്ലാഹുവേ ലോക മുസ്ലിമീങ്ങളിൽ നിന്ന് വന്നു പോയ ദോഷങ്ങളെ അല്ലാഹുവേ നീ അവർക്കെല്ലാവർക്കും ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും നീ വിട്ടുപൊരുത്തപ്പെട്ട് മാഫാക്കി തരണേ നാഥ. അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ ഞങ്ങൾ ഇന്ന് ഇവിടെ വാങ്ങിയ റജബ് മാസം അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് ആഗതമായി പരിശുദ്ധമായ ശഅബാൻ മാസം അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കണേ റബ്ബേ. പരിശുദ്ധമായി ഞങ്ങൾക്ക് വരാനിരിക്കുന്ന ഞങ്ങളിലേക്ക് ആഗതമാകാനിരിക്കുന്ന പരിശുദ്ധമായ റമദാൻ മാസത്തിലേക്ക് ഞങ്ങൾ എത്തിക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ ജമാനായ തമ്പുരാനെ ഈ പരിശുദ്ധ മാസങ്ങളെ ബഹുമാനിക്കേണ്ട രൂപത്തിൽ ബഹുമാനിക്കാനും ആദരിക്കേണ്ട രൂപത്തിൽ ആദരിക്കുവാനും അല്ലാഹുവേ ഈ പരിശുദ്ധ മാസം ഞങ്ങൾക്ക് അനുഗ്രഹമായി സാക്ഷി നിൽക്കുവാനും നീ തൗഫീഖ് തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവിനോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവിടെ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ സദുദ്ദേശങ്ങളും മുറാദുകളും മനസ്സിലാക്കി തന്ന് ഞങ്ങളുടെ ദുആനെ നീ കബൂൽ ചെയ്ത് ദീനിലും ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഞങ്ങളെ സലാമത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ജഹന്നമെന്ന നരകത്തിനെ തൊട്ട് വിധിയറിയാതെ വിലപിക്കുന്ന ആറാഫെന്ന മതിൽക്കെട്ടിൽ നിന്ന് തൊട്ട് കാത്ത് നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾ ഓശാരം ഒരുമിച്ച് കൂട്ടി ആദരവായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ഞങ്ങളെ കണ്ട് സന്തോഷിക്കാനും ഞങ്ങൾ ശൈഖ് മശായിഖന്മാരെ കണ്ട് സന്തോഷിക്കാനും ശുഹദാ ബദരീങ്ങളെ കണ്ട് സന്തോഷിക്കാനും ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് തരണം അല്ലാഹ്. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ നീ ബഹുമാനിച്ച മഹത്തുക്കളെ അല്ലാഹുവേ കണ്ട് സന്തോഷിക്കാൻ തൗഫീഖ് തരണേ അല്ലാഹ്. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ നിന്റെ നിക്കാഹിനെ കണ്ട് ആസ്വദിച്ച് സുഖിക്കുന്ന യഥാർത്ഥ മുഅ്മിനീങ്ങളിൽ ഞങ്ങളെ ചേർത്തി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്.
ربنا تقبل منا يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير الخلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صلاة والسلام عليك يا سيدنا مولانا انظرنا بالقاسم محمد رسول الله صلى الله عليه وسلم يا رب العالمين. صلاة والسلام عليك يا سلطان الهند كتب الهند تاب رسول يا مربي خواجہ غریب نواز معين الدين جستيا سنسنجر ثم الأجميري قدس الله سر العزيز قضي حاجتي يا رب العالمين.